السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والصلاة والسلام على نبي المصطفى نبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بدا أعوذ بالله من الشيطان الرجيم. يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين. وقال الله تعالى في مقام آخر ومن يبتغ غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. وقال النبي صلى الله عليه وسلم قد أفلح من أسلم ورزق كفافا وكنعه الله بما آتاه. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن عظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا وجلاء أحزاننا. اللهم استر عوراتنا وآمن روعاتنا. اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم احفظنا بالإسلام قائما واحفظنا بالإسلام قائدا واحفظنا بالإسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا. اللهم حاسبنا حسابا يسيرا رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات
والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. محمد زمان نخار الله عنا، محمد زمان نخار الله چتم كل جهان بهار الله چتم كل جهان بهار الله محمد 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 شجاع محمد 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 شجاع حياة استمعت بار الله حياة استمعت بار الله محمد زمان نخار الله چتم كل جهان بهار الله نبی ماہ الفت مہر سخاوت نبی ماہ الفت مہر سخاوت چھ احسان تہند بے شمار اللہ بے شمار اللہ محمد زمان نخار اللہ چتم کل جہان بہار اللہ چکورن بینن خاص احسان چکارن تماجن بینن خاص احسان بخش متت من چک وکار اللہ اللہ بخش متت من چک وقار اللہ اللہ محمد زمان نخار اللہ اللہ چھتم کل جہان بہار اللہ اللہ بلال عمار تاج رفعت بلال عمار تاج رفعت ودا بو جہل زار زار اللہ اللہ ودا بو جہل زار زار اللہ اللہ محمد زمان نخار اللہ چتم کل جہان بہار اللہ صحابن چھ
افضل صدیق اکبر صحابن چھو افضل صدیق اکبر خدائن ونس یاری گار اللہ اللہ خدائن ونس یاری گار اللہ اللہ محمد زمانس نخار اللہ اللہ چھتم کل جہانس بہار اللہ اللہ نجات چی کنی وقت چھ قرآن و سنت نجات چی کنی وقت چھ قرآن و سنت فہیما اچھی وتی سلار اللہ اللہ فہیما اچھی وتی سلار اللہ اللہ محمد زمانس نخار اللہ اللہ چھتم کل جہانس بہار اللہ اللہ صلی اللہ علیہ وسلم وردوان اللہ تعالی علیہم اجمعین واجب الاحترام صدر محترم جمعیت اہل حدیث تحصیل ناربل خطیب محترم برادرم پرویز سلفی حفظہ اللہ فارغ التحصیل کلیت السلفیہ برادرم جناب محمد الطاف السلفی حفظہ اللہ دیگر ذمہ داران جمعیت اہل الحدیث تحصیل حادہ و حلقے حادہ سامین محترم و مکرم اللہ بدرگ برتر سندس ذات اقدس کن سن تمام قسمک حمد و ثنا حمد و تعریف بدرگی تو برتری درود و سلام سن درود و رحمت سن برذات مقدس مطہر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت مسجد شریف اندر گرچہ اس امہ برہ تہ گئی نماز ادا کرن اور دل گو سٹھا خوش یتکن رفقاہن خیر خواہن بہی خواہن تو بلا لحاظ مسلک و جماعت تمام مسلمانن ہند شوق و ذوق وشن پت ایک شارٹ پیریڈس اندر یت عدیم جامع تعمیر کرن یہ یمی بستی ہندی دیندار آسنک بین ثبوت اللہ تعالیٰ کرین یہ تہذ محنت شاخ کا پن دربار قبول امی خیر کرنے دنیا سندر تی آتا تو آخرت سندر تی آتا آمین یا رب العالمین مسجد ٲسِن اجتماع ٲسِن درسگاہ ٲسِن دارالعلوم ٲسِن یس تہ سٲنۍ عمل یہ اس تیلہ انجام دیوان یل ربن اس اکہ عظیم سرمایہ سچ بنومت سرمایہ دار گرچہ اس زمیندار دکاندار ملازم تجار طلبا طالبات مختلف کاروبار تھاون وول مختلف ذریعے آمدنی تھاون وول بعد اوقات من اندر چھ محنت کرن کرن اٹھن ہٹ تہ کھسان کھورن پن و گچھان بعد اوقات اندر چھ اور قسط پلون کنی گچھان مگر امہ باوجود اس اللہ تعالی سنز بارگاہ اندر پن پان سمجھن اچھ خوش قسمت تو اچھ مقدر وول کیا دو ربن اس مدور ست تاجر ست طالب علم ست زمیندار ست گامک تو قصبک ست سو سرمایہ کورمت عطا یت مقابل دنیا وما فیہا چھ حقیر تو کمدور سو گو
أشو ربن اسلام کی سرمایہ سیت نواد میت ات مقابل چھ سوری دنیا بے دنیا سندر چند سن مدنیا دینار درہم ربی یہ سوری چنوتوان اللہ تعالی ہن یوسس دین عطا چھ کرمت حدیث مبارک پڑھ میں تو ابراہ کنی امام مسلم انمت کتاب زکوۃ سندر اور امام ابن ماجہ انمت کتاب زہد سندر امام ترمذی تہ انمت امام احمد ابن حنبل تہ انمت پنس مسند سندر رحمہم اللہ علیہم اجمعین راویش عبداللہ بن عمر ابن العاص سری پڑھو رضی اللہ تعالی عنہ نعمت کر تذکر یت حدیث اس من رسول اللہ صلی اللہ علیہ وسلم تائشن میان واد پڑھنے ضرورت تائش ز فارغ یت بستی اندر اس تو جمعیتن بڑ سرمائی چھ دیتمت اشن روڑن مگڈ مدرڈ کارن نش اس نلک دیون نش اس مکان ہکن بنائت نش اس ہکن نوکری دیت مگر اش قومس دن چ کوشش کارن سو عظیم پیغام پنن گبرن تو پنن کوڑن ہن ذریعہ یس امانت ترو حجت الوداع کس موقع پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمونخ دنیا چتراون دنیا پہ اتراون تو دنیا پہ تمام ین والن تراون یہ حج آس شاید میون گڈنک تو آخری حج مگر بشو تہی ذمہ داری سپرد کرن یل تو یور گست مسلم کتاب الحج پڑھو گبر میں لڑائی جھگڑ فتنہ فساد اختلاف انتشار تنقید تنقیس تحقیر تذلیل یہ ساری چیت امت اس نقصان دہ امت گچ ہچنچ کوشش کرن بودنچ کوشش کرن تا عملاونچ کوشش کرن تیچ اجتم حکم اکسر فرموک انتم تسعلون عنی اے مسید حج کرن والو گچ اکنا زیاد جماعت است مہربان کرنا ہن یہ ساری جماعت زیارت بیت اللہ اب سے لہی آسنا ساتے ایجاب آج واریہ دل آمد ہٹنس میں تو واریہ کال گسنس تو آئی تے آئی سوات مت واریہ کال گسنس اس اکلٹ چھو گسن بار بار چھو دے لیا تھا ابھی کرو زار پارے لہی آسنا ساتے ایجاب مکس کن نیرہا بحر زیارت ظاہرن چھن طاقت مگر یل چگے چک مہربان ابو سے لہی آسنا ساتے ایجاب مکس کن نیرہا بحر زیارت کیا سا کرنے ابن چھن شہ جار میلن تور وتی چھن شہ جار میلن تور وتی دل چب رائے چلہن ہجر دیشی کمہ خاطر گھا تم غلط فہمی نار بلس مزہ آخر میں کعبہ ڈاخت ہر میں مبار حج ہسا سوری مکہ المکرم ہسا در حج خاطر چھن گژھن نہ مسجد اقصاس کن مسجد نہ مسجد نبوی اس کن حج سوری نخواسن کتہ مکہ المکرمہ سندر مگر امی باوجود چھس وادن اخر میں کعبہ ڈاکت تیوک ہر میں مبارک از شاہ رسالت چھوئی فرمان مدینہ
الشاہِ رسالت چھوئی فرمان مدینس توڑ کیا کرنے گس مسجد نبوی وشنی گسان یا مسلمان الزمک پٹ نیرک مدینہ منورہ کو نیت کیا تھا یک کشر پڑھے شاون مولانا انور شپیانی سری پڑھو رحمت اللہ امشا گھر اونمت امشا بربر شاہ اونمت امشا شپیان اونمت امشا زالڈگر اونمت ام کجن لو تشد الرحال الا الى سلسط مساجد یتن نار بلکی مسلمان رکت سفر گنڈک یتن نار بلکی مسلمان زیارتش نیت کرک مگر یل کرک زیارتش نیت تل کر جترین مسجدن ہند خطر بس یہ سون پیغام بس یہ سون دعوت اگر زیارتش نیت ہکو کرت ترین مسجدن ہند خطر مین ووت بیان کرمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ حتا زمانہ حد کو مسجد کبھو مسجد حرام گوڑنیش کیا گئی المسجد الحرام دویب و مسجد الاقصا و مسجد حازا آگئی مسجد حرام بے گئی مسجد اقصا بے گئی مسجد نبوی تو یونس مولوی صاحبن مسجد نبوی وچنی گسان یا مسلمان فانی بنی می فان جانو پان مدینس فانی بنی می فان جانو پان مدینس مسجد نبوی تی وچھو بے تت منچو بے شیخ حضرتن ہن قبر مبارک تیتی وچھو انشاءاللہ مگر نیت کیا کرو مسجد نبوی نیت کیا کرو مسجد پتیل توڑ واتو تا اتو باب السلام کی کپر اچو باب السلام کن پت تت منچو بے شیخ حضرتن ہن قبر مبارک تارو دی جدا رحمت کن آثار مدینس تارو دی جزا رحمت کن آثار مدینس علم طاقتی کو تو دتن ندا یم چشم لوسن نظر دیوان حاوینا اللہ یم چشم لوسن نظر دیوان حاوینا اللہ تم سرو وچھت یم گمی سرشار مدین تم سرو وچھت یم گمی سرشار مدین پت کرو ہوش انور توش فرا موش مو کر زا در خواب گچھاں یا پکن بیدار مدین میں سید حج کرن والو انتم تسالون انی میں متعلق پرسو پروردگار کمس متعلق رسول اللہ صلی اللہ علیہ کیا سا میں کرا خدائی کیا سا میں واتنو و پیغام الہی کیا سا میں کرا مکمل پنی مشنچ وفاداری انتم تسالون انی فما انتم قائلون when you government when you are men when you those men when you sati men toy ke diu jawab سوال کس کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ جواب کم نہیں ونے
صحابن رضوان اللہ تعالی علیہم اجمعین تم کیا ونا نشہد انک قد بلغت وعدیت ونسعت اس رجم بیق زبان گوہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکرو مکمل تبلیغ تکرو مکمل حق ادائیگی تجدو مکمل تمیز کہن پارا پرشا کیا بس یہی ہماری دعوت ہے یہی ہماری التماس ہے کامل رہبر مکمل رہبر چھو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دین کو مکمل نہ ہر راون کی اجازت نہ چھن راون کی اجازت ہر راون ولت گناہ گار چھن راون ولت من کیا حکم لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله ان الله سميع لوکو اتنا بروہ پکیو لوکو اتنا اوور ٹیک کریو لوکو اتنا توی پانی نہانے رلوئی ہوس تتھی ٹھہر جو تتھی کر جو قرار تتھی لب جو اطمینان یتھس رکائی و ربنت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن سائی ذکر سوئی درود سائی نماز سوئی صدق سوئی اعتکاف سائی عبادت تمہیں معاملات سائی سیاست سائی معاشرہ سوئی اخلاق سوئی زین سوئی مین سوئی تول سوئی خرچاؤن سوئی لاگن سوئی کڑن سوئی پکن سوئی وتھن سوئی بہن سوئی کھن سوئی چن سوئی شنگن یہ ہیچنوئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہان پن عقل ہند گڈ نہ چلاو اگر پن عقل چلاو تیل ہے کہ ڈسٹربنس گچت تیل ہے کہ معاملہ گڑبڑ گچت تتھی رکن یہ تھس رکئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہان او اس پن امام مالک سری پڑیو رحمت اللہ گوبری میں تھزو یاد امس اس ونن امام دار الحجرہ کیا اس اس ونن امام دار فرماون اس یا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہا امت از دیوت ٹھیک ہے تی شو مکمل ون اگر کہ ہر رایس یتکن اشارہ اس کرم پرویز سر من ابتدا بدتا فی الاسلام یرا حسنا یم اسلام سندر کا نو چیز کر انٹروڈیوس دپن وال یچھ رتے کیا دپن وال یچھ فقط زعما شن میون فتوا ش امام مالک سن سری پڑھو رحمت اللہ پانے جو پڑھن اگر امام اس کن سات تیز پڑھنس من اس مشرب تے گچھن ممکن چھ اس کر معاف رب مگر تو شو بودن ول تو جو روزن حساس یت یمن سلفن ہن نا واس یون یکدم گسی ہند خطر دعا کر امام مالک رحمت اللہ کیا فرماون فقط زعما سچتل سمجن سچتل دعوا کرن کوشش ونن کوشش ونن آج ہے کیوں تو جواب دیلی چھن جمعہ کوشش ونن امام مالک رحمت یم کین نو ہرو دین اسمس عید کس کس عید الفطر عید الاضحی اگر تریم ہرو اگر تریم کنت ناوس پٹھ امام مالک کیا ونن فقط زعما سوچتل سمجن تم سنچتل دعوا ان محمد صلی اللہ علیہ وسلم خان الرسالہ سوچتل سمجن خیانت چکر مس نعوذ باللہ خیانت چکر مس نعوذ باللہ پنس رسالت ست جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن مگر ان سن دعوا شو اپس لان الله تعالى يقول كايش امس هراون ول سن دعوا نامنظور نامقبول مردود کیا دے لان الله تعالى يقول ربنا پانی سورہ مائدہ اسمس اليوم اكملت لكم دينكم واتممت عليكم نعمتي ورضيت لكم الاسلام ربنا دین مکمل اس کی دو گئی اتمامی نعمت ون چھو تو ہند خطر اقوی دین پسندید سکو اسلام کیا وہ
یہو یبو اتھ کر شرح اتھ کر توضیح اتھ کر تشریح اتھ کر وضاحت مکمل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھن کہن پر یمو عربی پر متاس تبن سارنی میانن گبرن چادرن گزارش اچھوئے فائن تل عداتم فی شیر فردوہ الاللہ گوبی میں تھا بنیاد پنجن علمہن پرسو فائن تل عداتم فی شیر اچھن نکیرا کیا شو نکیرا آکیا گو کامن نون بیکیا گو پراپر ناؤن اچھ نکرا آمد استعمال کر کن چیز رسم لگر اختلاف لکٹ خود لکٹ معاملہ سن بڑ خود بڑ معاملہ سن رجوع کن کر نہ پرویز سبس کن نہ التاو سبس کن نہ میں طالب علم کن نہ بے کنس عالم کن رجوع کن کر فإن تنازعتم فی شیء فردوه الی اللہ والرسول رجوع کر یہ معاملہ حل کرن منشنا بکمدور بمعتبان بگناہ دار بکم علم مگر مکمل چھو علم سندر مکمل چھو شریعت اسمن یا رب سنز کتاب یا فرمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ون یسنو اکن گیس سوگت بیکنس نش امام مالک کیا وانا فما لم يكن يوم اذن دينا لا يكون اليوم دينا ينتندوز دين تهكن از دين اسد يتندوز دين تيش از دين تندو كيا از دين لڑائی بغیر ہز نارمل کیوں مسلمانو برہم کیوں مسلمانو کوسی کیوں مسلمانو شالٹن کیوں مسلمانو تندو کیا از دین یعنی دین سے سوئی اصلاب گئی کامیاب تم دو اوسا کن شافعی اوسا پھر لڑائی بغیر حض مالکی اوسا کن حنبلی سہروردی چکڑوردی اوسا کن تم دو کیا ویس تم دو کتن چیزن اوز دین ناو دون چیزن کتن چیزن دون چیزن یشو قیام تستا بس یہ حشی سوئی داو بس یہ حشی سوئی من حشی بون یو حشی سون قصور یم سی دیش لکش پامرین دبن یم گئی وحول دبن یم گئی نجدی دبن یم گئی دلیمیت دبن یم گئی بلے دکار سون قصور شاکوی اشوان نیم چھتی اشوان درود چھتی اشوان ذکر چھتی اشوان اعتقاد چھتی اشوان عبادت چھتی اشوان نماز گئی سی یس حشنوی نچ بولوں کی نماز الگ نچ عورتوں کی نماز الگ نچ بچوں کی نماز الگ نچ جوانوں کی نماز الگ تچو حکم سلو سلو کما رعیتمونی صلو کما رعیتمونی اسلی نماز بریو تیتھائی پر اس پر نماز وشو پڑن اگر کان دابی میں وش امام مالک پڑن پاتے حشم تمس نش نماز کامیاب چا لڑائی پاگر اگر دابی کان میں وش امام شافعی پڑن کامیاب چا اگر دابی کان میں وش امام عوزائی پڑن کامیاب چا ہمیشوش نماز کت پوٹ پڑ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں پگا ایس عمل چک کرنا کیا ایس کرنا اگر پرون پانچ ہے جن ہر کا سو ناربل مارکیٹ اس میں پزنا اس الطاف سے پن یار دی پتہ بس ایس کریم کھاو نا یہ کو پرون پانچ ہے جن دیا دیا دبی یہ کو ریجیکٹ ریزرو بینک اپ نوٹ آو نو نوٹ آو پرون یہ نوٹ چلی نا چونت میں عمل دی چک کرنا یہ کو ریزرو بینک اپ انڈیا یہ چلی ہندوستان زندر حجز گیسو تچ کرنسی بدلاوی تچ چانون ریال کیا چانون ریال تچ چلن یہ مگر دین چھو بھائیو لکوی حسیت تھاوت دین چھو ہما جہت ہما غیر حسیت تھاون یس دین عربس من سوہی دین عجبس من یس نماز عربس من سای نماز عجبس من
وين پڑو خبتن قزرا قز پڑو سور فرض زپڑو سنت ترا پڑو پانچ پڑو سات پڑو نو پڑو پڑوا کندو پڑو نو تی ویتر کندو پڑو اخ تی ویتر زاد پامت ترا پڑن زاد پامت کیا پڑن اخ پڑو ترا پڑو پانچ پڑو سات پڑو نو پڑو مگر اگر ونو بشوس اجمس من بسن آز بڑو چور بجائے پانچ چلا یہوی گو دین یہوی گو دین یار بس منز تکای جی اجمس منز مگر یل تو بدت پرز رویو نار بلس منز الگ بدت اسلام آباد اس منز الگ بدت بڑگان اس منز الگ بدت بارہمولہ اس منز الگ بدت سری نگر اس منز الگ بدت دین چو ہیو دین شی مماثلت مطابقت مشابہت یشن بدلت مگر اگر نرالیو تس یز دین ہے تاو محمد رسول اللہ بتاو کچھ رہبر کچھ رہنما کچھ قبر مز والن چت میتی قبر منزل کرن سہلتا آسان کیا دے قبر شکیتن روزۃ من ریاض الجنہ کیتن کش حفر من حفرۃ النار کیتن چھ جنت کیو باغی چاو مزاق باغی چا کیتن چھ جنت کیو کھڑو من اخ کھڑا رب سن قبر بنے جن جنت الغبا امین یا رب العالمین کی انتن قبر چھئی پوش زن شیرے کی انتن قبر چھئی سیاہ چا کی ان بل صاحبو چانے ویرے کی ان گئی زیرے ہیں اکی گمرا قبر منز کرن چیت دفن تو میت دفن مارون کارا ایسا اللہ تعالیٰ بہتر زان مگر یہ مارو ایسی حال تسمز کا سمار وَلَا تُمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ مار مگر یہ مارخ تلگو سکا سن مسلمان قلن نبی سب شیطان اس میں کو سکھ محسوس میشے من سے کام کرمس پرویس صاحب ان باب صاحب مشیمن سے توم کر مشاوکت صاحب نے وقت آز گمی سکھا کمزور اللہ تعالیٰ کرنے خلصر تک خیر آتا تو ہمیں بیمار انسان کرنے مستی شفائی کامل آتا یت آیت سو شاوکت صاحب ان کو شرطا جب میں پیوتا بھئی آتا تمستی کرن قبر پر نور اللہ تعالیٰ اکھک شنیارن کرستان زن چبا کی یمن کے دلوشت حفاظت پروردگار دبنو سیشوانا رب وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ مَمَرِو مَغَيَلْ مَرِو بُدِّن لَا يَقْرِسِ وَاسِ دبنو شوقت سب دبنو سعتشنا سمجھ آمد رب جوانن دبن جواتا بُدِّن لَا يَقْرِسِ وَاسِ جنتا تیت گیسو کھجل خواہ اتنا تیت پیسو تیم خطر سفکر من ابراہیم خلیل الرحمن على نبينا عليه الصلاه والسلام ولا تخزني الى يوم يبعثون ترجم کرنا شو طالب علم کو علم ایک کہت مگر بش طالب علم بش کو تر کوشر پٹ کو اگر سے متعلق میں متعلق ہوئے مانے وہ پروردگار یتن تنلو ایم دو قبر واندر دوبار کرے پنیم بند خڑا میں شر سندر جامع اتنو تم دو کرے ہم رسوا مگر مول قصص خلیل الرحمن علی نبینا علیہ السلام قبر مزین ترویت یار دوس سیادر میں والی تیم عزیز شفیق یم ایسے لڑ لڑے ساسن آج شن نظر دیوان تیم کچھ قبر آدھا ہے یلیم ترائیتین یار دوس مسترائین پیٹھ منہ خلقناکم وفیہ نعیدکم ومنہ نخرجکم تارتن اخراتن ایرن واپس چانن تبیانن خربان ہز آوال شو امس مائتس بوزناون پرودگا درائی حسین واپس یار دوس کنی زنہ سے چکے تیری شیعہ سا
تیری شاہ ان شاء اللہ تعالیٰ ملتا دیدو شفیقو یارو تو دوستو اتی سوال کرم یہ دبی ما دین کا ون دین کیاوس ابن من نبی کا ون پیغمبر کسوسی صلی اللہ علیہ وسلم ابن من رب کا ون رب کسوس من دنیا سندر اگر ونیز بوسوس فلو نسبت بد پکن وول بستو نسبت بد پکن وول گوار کرزو اشاره ہوتا چیز بکارا اگر دمیز بوسوس من بد بد پکن وول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مش عمل کرمز فلو نسبت بستو نسبت بستو نسبت من عمل عملا ليس عليه امرنا فهو رد ابلس شارحين لڑائی تہ جھگڑ بغیر یمو شرح چھ کورمت یمو پنن عمر چھ اتھ مز خپا خس یمو پنن عمر چھ اتھ مز سرم من عمل عملا ليس عليه امرنا فهو رد عمل کر مگر سونو سسن حکم سونو سسن اجازت سونو سسن مار سونو سسن پن قسم پرمیشن فہو رد شارحین حدیث کرن بیان دشوی ترجم دپن عمل تی مردود عمل کرن وول تی مردود عمل تی مردود عمل کرن وول تی مردود در در بار حضرت اللہ اوج پڑھو سورہ فرقان کیا چھ پڑھو سورہ فرقان سورہ فرقان اس میں کیا بنا رب ویوم یعد الظالم علی یدی یم دو ظالم اسن پنن ات صاحبان ظالم کیا اسن صاحب پت کیا ہوئے ویوم یعد الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا گرفت لگنی نید ہائے افسوس ہائے افسوس یہ کہت پشت آئیر قیام دکھ دو یہ کہت پشت آئیر کیا ہوئی نید یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا ہائے افسوس تسکوٹن کیا دی رٹن وات بکاز گوس پت پت پکن والین اندر شامل کنس میں کے سن کے پت پت پکن وول کیا دی بنیو سن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوبر تجو یاد گوڑ گیسد پڑ جو سوئی پرکا پت پت کیا دی پوکس پنیس رہبر کامل پنیس رہنماؤس پنیس وطہاؤں کس پنیس ٹیچرس پنیس پریچرس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا ویلتا یا ویلتا ہائے افسوس لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے افسوس میں کیا جوٹ فلو ان پن یار فلو ان پن وطاروک فلو ان پن دوست فلو ان پن رہنما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اس ونی من قال فلان قال فلان کان فلان اور اس قرآن ونی من اور اس حدیث ونی من اور کیوں سنی من قال فلان قال فلان قال فلان مگر مکیز حسن عقل قوم مکیز رکن قرآن تا حدیث مکیز پکرسن پت پت محمد رسول اللہ صلى الله عليه وسلم يا ويلتا ليتني لم اتخذ فلانا خليلا يسمي قران تهديس طائف عن الرحبر روت ام كيا كورم ام كيا كورم لقد ازلني عن الذكر بعد اذ جاءني ام رحبر اندولوس اصل متنش يسمت من عشر اونا ياوي يسمت من هاونا ياوي
أم دوب يمشي أرض ساس عالم تريتر ساس علم كويتا شب ببري قات كريو تريتر ساس علم أرض ساس قاساس علم شي كتاب ناندر قاساس علم شي سين بسين قاساس علم شي خاصن تام سنیرین قرآن اندر سنیرین حدیث اندر سنیرین منحج صلف صالح اندر تم خطر چیزی مسید تاون رابط اشتاونی تویت بو پڑنا و شام نماز قرابت اللہ سندر انا للہ و انا الی ارے بھائی کیا ہو گیا ہے اس قوم کو اس ممبر پہ قرآن اور حدیث کے برعکس وہ بیان کیا جا رہا ہے جس کی سند نہ اوپر سے دی گئی ہے نہ نیچے اس کا کوئی ثبوت مل رہا ہے نہ بخاری اس کی نشاندہی کر رہی ہے نہ مسلم میں کوئی ثبوت مل رہا ہے نہ کتب سترہ میں نہ قرآن کی کسی آیت میں لیکن وہ کہاں سے لایا گیا ہم اور آپ شاید اس سے بے بہرا نظر آ رہے ہیں بعید نظر آ رہے ہیں اور مسلمان چھو یمن بندن تشرے بن اندر آسن انسان گرفتار گسن بیکاد آف اور اگنورنس کیا اشن پر مطلب اشے کان تے ایکسپلائٹ اشے کان تے استحصال کرت کیا کہہ رہا ہے کیا کہا جا رہا ہے کیا پھیلایا جا رہا ہے کیا لوگ سنتے آ رہے ہیں کس بات پہ لوگ سبحان اللہ کہہ رہے ہیں انسان کو حسرت آتی ہے اپنے آپ پہ کس معاشرے میں میں زندگی بسر کر رہا ہوں یہاں پہ کسی کو حق اور باطل کی تمیز حاصل جھوک کیا جا رہا ہے جو بھی بیان کیا جا رہا ہے اس کے پیچھے لوگوں کی بڑی تعداد نظر آ رہی ہے کیا ہو گیا اس کو یمن پٹ رہی مین کھات کے سالن کھات سچ یوسیت اس کا سکات قرآن تحدیث سچ مسا کر تقلید آبائی مولانا انور شبیانی بی پیڑو رحمت اللہ مساخر تقلیر آبائی مساون بمانی تیمی ون مئی مال ماجی مساخر تقلیر آبائی مساون بمانی تیمی ون مئی مال ماجی سرک حکم خدا حکم پیمبر بزرگو بسی مجزی حکم پالی اگر کامیاب چی گسن تیل کرزیت دون چیدن مضبوطی سان تھا اب بے رب سل کتاب بے گو فرمان محمد رسول اللہ صل اللہ علیہ وسلم یوڑ گے سپر جو فتوح الغیب کیا پڑے ہو یہ کم نشمت شیخ عبدالقادر امسی پر منصوب من کرنا بیاخ امسل کتاب گنیت و تعلیم عام کیا بنا گنیت و تالدین اصل کیا پرونسیشن گنیت و تالدین بیاکرشس فتوح ات منش انس وصیت قسم پنس گبرس کر امسوس بوٹ تے چو شیخ عبد الوهاب رحمت اللہ شیخ عبد الوهاب رحمت اللہ دبرس گبرو دنیا شتاون کمس ون نیچیس مول بونس مول قصص شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تو نس گبر میون دنیا مز نیرن نیرن کائی وسیعت اکر بیزی عمل پیرا کیا ونس گبر تجو یاد نس وسیع کبی تقوی اللہ گوٹنک پوائنٹ وسیع کبی تقوی اللہ گبر میون نسیعت کرن مول پنیل گبرس گبر میون اتنو رب العالمین کنی سات مشرائط ہر جائی تھائزن ملحوظ اللہ بدر گبر در سن تقوی رہ جائی خوز ذات فاکی حضرت اللہ نمبرک وَلَوْ تَعْتَمِدْ إِلَّا عِلَيْهِ
کانسی پیٹ کردن باروس کانسی نشکت دن پن توکل ہے یقین اگر پاس جوڑک اگر یقین جوڑک ولا تعتمد الا الی پن یقین پن دماغ تھوئیسی با حضرت اللہ کس گئی ز وکل الحوائج الا اللہ غبر میون امتحاجت پہنے زندگی اندر توڑا کریو گور غبر میں تو شو اولیاء کرامن ہندس ناوس پر کیا شو وانا وکل الحوائج الا اللہ غبر میون استحاجت آسی سمنگز در دربار حضرت اللہ یاد نارمل کیوں مسلمان یاد تھو لڑائی تھی جگڑ معنی مرید معنی معتقد کون چین مددگار کون چین مگر چھوئی اک الا اللہ صرف حضرت اللہ بسی والا شیخ عبدالقادر جی مجز بھی یکشف کل امت و بلا غم او چھوٹ مت آفات او چھوٹ مت مصیبت او چھوٹ مت عرش والے یہ سوری جماعت چھے پنگ حاجت چانے دربار کرن بیش آج سر سی دنیا سی مسائل ایسی شی چو اندری والی مسائل مگر نشی اتوے چی چانے دربار بگر کن جائی تود نشی ڈیک نمریو مت چانے دربار بگر گئی کن جائے لکن چواری ہن کن نظر مگر یہ جماعت چھے بس سیسل پن رشت مضبوط کرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ ون پنن متقیدن بہی اکشف کل امت و بلا حتا میانی متقیدہ انسی رب پس ناد لائن سدی یو ہے رب گموت بھکرو نشن جار اگر گمو چھک سوٹ مت اگر فکرو چھک سوٹ مت اگر مصیبت اوشی گیار ہوں کر مت اگر بیمار داری شینال ول مت اگر کرز داری شینال ول مت اگر کوڑی ہن مسل چھی اگر مبرسن مسل چھی اگر بیمار داری ہن مسل چھی اگر کم دوری ہن مسل چھی میون گبر میون ندیس اوڑی اوڑی دیزن زا سوری پانی مسل ترائزی در دربار حضرت اللہ جل جلالو بھی کسوان شیخ عبدالقادر آز کے یہ ونوان میں آز کے یہ ونوان میں آز یہ ونوان میں رب العالمین چھن رب العالمین چھن میانی خطر میانی خطر شفر انتفستان من نشہ یوان من نشہ یوان دبن بکیران آپ مجوالن یاری کارن وال فستان یاری کارن وال یل قیامت گز باپا کیا بلی ہے لقد عزلني عن الذكر بعد إذ جاني هاي افسوس بجوزي بجوز فلن اسفد بس مكاد مؤلاء فلن سن مكاد مانع فلن سن هاي افسوس ام يارا ام رحبرا ام بيرا ام مرشدا ام درويشا ام وائزا ام مبلغا ام اماما كرز بنسية نسية فاطم باوجود كرنز دمرا دبن قرآن کو پننے جائی حریض کو پننے جائی مگر طریقت چھالک معرفت چھالک دوبرا طریقت چھالک معرفت چھالک سچنی موچی دو سکھ حاصل لسان تن خطر چھو روا بس درشت یوڑر تن خطر چھو اللہ بچو ان ونندر کرن تن خطر چھو اللہ بچو ان گیون وال بنن تن خطر چھو اللہ بچو ان سارنی سی درشت جوشت تن خطر چھو اللہ بچو ان اللہ بچائیں اللہ بچائیں باقی باقی مجلس مد عادی مہم کرو مگر ام سوری چیز یعنی عدید یعنی شفیق منع کلمت رب کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لقد ازلنی ان الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خزولا اخر قال شی شیطان
أكس إنسانس بيار ومددكار تراون وول يهيس من متي قيام تسمون در رقمي كزبردستي كي سيو سكمي فرقات مكا سيو سكمي ونمانان مكا زبردستي كي أم باتك ربن آيات نازل غور كرزو وقال الرسول يا ربي إن قوم اتخذوا هذا القرآن مهجورا يكم كير مقدم دوير بنس أمت اسم محمد رسول الله مقدم كيز كير وين رسول صلى الله عليه وسلم مقدم كس كير قات كير مقدم كس كير رسول الله صلى الله عليه وسلم مقدم اس كيا آسي إيوڈنس كيا آسيس يا رب ونشوز واريا فار آز دموس كيان سا دموسا آز شو تي ساوتو كارون كردار اجاگر ساوتو سمول اگر ييتا اسم مي بروخ كين ببنا زمزر آز شو تي تراؤن سلابيو ترائيو تنسا اتوليو تو دبن بتراؤو کس کس ترائي بيت تراؤو ناز ايدو ايتو گو بيما گو سلاب شتراؤن کا مدد شریفس یت کیا یوان یبوان نوسس ان ہبر اسن کات یمن مسجدن شرف سرنی مسجدن روش سرنی امام روش یمتی کتاب سنت کی رہنما روش کے نخبر پر دے یمن شو عزت کرن یمن شو ونی ان گمراہی مزیا برکارن یمن امام نو شو عزت کرن یمن مبلغ نو شو عزت کرن یمن اولان نو شو عزت کرن نت چھون پات رودن ول دنیا سندر یم امی قران سنت اش دور کرن خاطر چھو ٹاپ ٹو باٹم زور لگویت کتاب سنت گوز بند گسن رباب گوز آم گسن رباب گوز ساری شوئت سویت گستام زن چویم ام من چو نیبر یسن کارون قومس تیمون کم حالات چی بیشا اللہ تعالی بیتر ارشوالی سوچ روش کرن وول سوچ رو حفاظت کرن وول چم نمول موش کنی سات آسن مطمئن نیبر چس نیرن گورا زکم آشو گار لکوت رات راز بگئی والد اس میں ون دبن گبرا میں نے وہ ڈاکٹر اس میں دمس کیا دے تو میں شیط رشن گومت گواش کام میں شیط زیادہ گوز نہیں ون کی سکش دا درائی وسم پرنی جائی تنسیم تے تکلیف کرن وجہ بنیو مشتاق ادویل اخ شش بیدویل بیاخ شش بادن بادن میں نے دائی دیشو میں نے والد اس میں پشن گواش تکام صرف چس فکر آسن آز گم برگوم آز گم پلوم آز گم بارم اللہ من گسو صحیح سلامت واپس بہت روتی ہے اور میں گناہ گار ہوں اس کی بیماری کا میں سزاوار ہوں اس کی بیماری کا یلی ہمیشہ شش وقت سال شیم عاملہ شیم عاملہ بہت رویا اس سے میں شعاز پانی ہمسائی ونم پانی ہمسائی بنا ہے ماجہ کرزی حس بنا مسکائی زی بنا من اکوان ریتن ہوت سفر اسم زوسو من اکوان ریتن سبن گاش حلن پات براد اس پر بے حور برا بلا اس اکوان ریتن آسن ایت کیا کس کو نظر کرد ونی میں پامی گل کزا اسم تیم ماجی ون کنس تشگیر اس کو نظر ونی میں پامی گل پھر بند تھس واپس اے واپس آنن والے پروردگار دیکھنا ایم سہی گل آز واپس دیکھنا ایم اس ماجی من چشمن گاش واپس کرنا کھنا سارنی مالن چشمن ہن شہجار واپس آمین یا رب العالمین کسام زن چھو
وينكنستي اصلس كون ان خطر شو ميداني عمل سنه تمنكم پاپڑ شکاون بیلن تمنكم معاملات مسائل ان شاء الله تعالی زندگی امانت رب سن یو تام زندگی آسی تو تام گسیت خدمت اسمز تھاون ذات پاک حضرت اللہ جل شان بچاؤ کیا شو بچاؤ شو اسلام پڑھو انا تریم اور بنو علی خطر اگر ربنا یوس ان شاء الله ولجید مزید وسط دی اس پر ان شاء الله امی خطر یہ اس نہ کون سیکریٹسزم یہ اس شرک سیکریٹسزم یہ اس بدعت سیکریٹسزم یہ اس غلط اس غلط یوان وان یہ اس سنت سنت یوان وان امی خطر ش ماده مگر پان پڑیو کو دی پان سوجو پان اولاد ربن جون مت ز اب ز تو لگ بت خود کس اب گ يرفع الله الذين امنوا منكم والذين اوتوا العلم درجات تاي من شسك بتوت طولن ولتم ايمان انا بقول كاجه والذين اوتوا العلم درجات بيشسك تاي من تم توت طولن ول يم علم اسمز اسن بخت قاتمس علم قاتلو علم قاتلو غبرمين لاي تجاره بكار كل العلوم سوى القرآن مشغلة العلم قال ما حدثنا وما سوى ذلك فهو وسواس الشياطين امام الشافعي فرمان صحيح بني رحمة الله كل العلوم سوى القرآن مشغلة قرآن بغير يست علم شبط ديوان صحابي كيا هو to earn money, to gain money, to achieve money. So go pass it come on a khat. IPS banba, IAS banba, KS banba, teacher banba, manager banba, MBA karba, BBA karba, kan khatra. Tell kya go ilm. Al ilmu ma qala haddasana. علم کو یقین من ناسیون حدثنا فلان حدثنا فلان حدثنا فلان حدث عن ابي هريره رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه علم قران علم حديث يمو يفور تمرو جا غريب ما بامرو اگر اولاد چپنو وطن قال الله شنو قال رسول الله سرو جا غريب گری ورایا تنسے تی خیال اسی کام والی سب چا بیچن بیچن چا وادو کرمت ربن من ترک شیل باللہ ایم دنی ہی چی ڈگری تو تو دنی ہو پرافیشن تو دین سلوک بلائی دین سلوک یس بڑیو دین ونن ون یمیس اشنگو گاش کم دین ونن ون یمیس مستن نیر دین ونن ون یوز دین خانم بلو ترے رٹاو یور امیر کبیر میر سید علی حمدانی زند شکن گزرو گزرو ہت پر زند شا کتش صدق جاریہ کتش یتکن زور مچون گڈن عبد الرحمن شاہی بلبلن کم عبد الرحمن شاہی گورو امسکور زندگی زیاد وفا سرود سجیہ یا پانستا جہنوریہ عبد الرحمن شاہی بلبل سری پڑیو رحمت اللہ سجی پانستی وری گزر پانستا جی وری گزرن بعد آو یور دوی ملت امیر کبیر میر سید علی حمد آئی عبد الرحمن شاہی بلبل کج پیٹ آو ترکستان پر کج پیٹ ترکستان یہ ترکستان نا عربک نا ترکستان چینک ترکستان یو چینک ترکستان کس عبد الرحمن شاہی بلبل یہ بنون بادشاہ مسلمان رات سکور زار پار پنیس ربس تمہیں سبن چون بادشاہ سے کر ملاقات روتل گزارن خطر اسسن کوہن جائے کہنے پر گزار روتل عبد الرحمن شاہی بلبل سری پڑی رحمت اللہ رات اسمان اندفیس بادشاہ سنرمائزی دل بادشاہ سے ملاقات کرن شاہ سہلی شاہ سہلی بادشاہ سنرمائزی دل اتکنی پر گو سبن کھڑا پجر نماز اس اللہ اکبر اللہ اکبر پڑن بانگ یہ اس بادشاہ سے اس محل اس نزدیک یہ کئی نہیں ام بوز عجیب آواز
دن چل شاہن کیا بولن اے یہ نہیں ہن بلائی تھی کچھ یوس یسنی کن طریق اسس باندر آسن بادشاہ اس فرمانگا اللہ اکبر اللہ اکبر بادشاہن بوزت اے نہیں ہن بلائی تھی ایل بادشاہن بلائی تھی انت ایم لگ دعوت دین رات اس کشن کرنے کس دعا اس محمد رسول اللہ صلی اللہ اللہ مہد قومی فإنهم لا يعلمون قرق زخمی سر مبارک محمد رسول اللہ خونی مبارک سندر قربانی مبارک نندر پائے مبارک بندگسان جبریل ون کرن سالب جائے یل تائف پیٹھ واپس یون کرن سالب جائی گسن آسمان است زمین از درمیان کھڑا یم سوری زخم وچ پروردگار یا رسول اللہ یہ سوری حال چھزن پروردگار اگر یسن چھو زخمن گس مرحم گسن ادبستی گس گسن عذاب دیو اجازت زپہر رلائی پروردگار جبل ابو کبیست جبل احمر یہ بستی کر ہنگی استنابود مگر لگا ست شان پیغمبری صلی اللہ علیہ فرمولک جبریل نا نا یم چھن کرنیا لب سندر گرفتار بل ارجو ان یخرج اللہ من اسلافهم من یعبد اللہ وحده ولا یشرک به شیئا اگر نشتو رومون ستو رومون شتو رومون مدر قومون مگر مشو امید یہ دی پشت مزن دی من پروردگار یم پگا کرن اعلان وحده لا شریک لہو اللہ عبدالرحمن شاہی بلبل زر پار کرم پنی سرب سر شوالے میں شو صبحن اراد بگز بادشاہ سنش مگر یتھی بتاوت دی میں اثر تراؤن مول چکسی میرے کچھن تو تام اثر مگر بننوال کیون بات جو دل سے نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں مگر طاقت پرواز رکھتی ہے عبدالرحمن شاہی بلبل اسخذ دل کات یہ تو ایک کرم چوی شکالت دوہ لوگا برابر دپن مار ریک دوہ لوگ دیگر نماز واس بادشاہ کو ماٹی ویٹ اشہدو ان لا الہ الا اللہ و اشہدو ان محمد عبدہ و رسولہ عزیز و شفیق و یار و دوستو ام پدکن بادشاہ سفی امان اللہ میں دی اجازت بھیا دبنیت سکوت نیرے دبنیت باقی علاقن دعوت دے دبنیت والا بانن سوری ریایا یہ دربار سندر تیمن دب ضرور شکرن یہ دعوت کو بول عبدالرحمن شاہی بلبل ودس لا اکراہ فی الدین یلن میں چسید کر زبردستی تیمن کیری کرو زبردستی تیمن تی دیمو دعوت تیم تی کروک دعوت سدمائی سات جہنورین کور کشیر پانچتا جہنورین دعوت دیسن زندگی کورن زیادہ وفا انتقال کورن تا دویم سپوت سوز ربن امیر کبیر میر سید علی حمدانی زندہ عبدالرحمن تیتا امیر کبیر تی اگر چچی زندہ روزن کریو یہ مشن برہ پکناو کردار پیش سوڑی لیخ مشن سایوہ میرا رہد مسرک جماعت آز سادو مجد شریف اس بہلہ چورا پیشی سے لیب لگن شاللہ چکن میتی مو جماعت شاللہ چک پارک کری ہوکا اے گو بھاگو شاللہ چک شاللہ چک کربو مائنس بیت رہلش ترے لش کرو جماعت کروا تو تو تُس دی دو ساس دو ساس تر ساس پون ساس یوز دی اکاونٹ نمبر تی ایتنس لکھنائی ناو پانون کون نمبر تی دی تیری تو دو حساس پر شروع بوش نار بلس اندر پوتا شعاز مسلمان جذب یک اجتماع سادر سلیب تراؤن خطر رب کریو پنیس رحم قرم سندر جائے گست مسلمان جناب دس ساس روپی پانی محترم الحمدللہ دس ساس پانی محترم بیتی احنس پانچہ ساس الحمدللہ
الحمدللہ رب کرنے پنس رحم کرم سندر جائے گئی شیٹھے بھی میں نے شپارہ زلشت چجی شپارہ زلچجی کریو جمع پتیارو دے خرد پتیارو انشاءاللہ دس آس پانی محترم الحمدللہ بیتی اوچھو یا پر آنس دادا ساس وو ساس پونس پونس ساس جناب اللہ تعالیٰ کر پنس رحم کرم سندر جائے سردی مسلمان والی ہنچ ماجی بیمار والی ہنچ بینی بیمار ماسٹر غلام نبی سپارین اللہ تعالیٰ کرنس ایمان سروش حلی روش عیال سروش ترساس رب کی دیون اللہ تعالیٰ کرنس شفای کاملہ شفای عاجلہ کتام زندہ تھائی سروب تو کام تھائیس پننن چشمن ہن گاش کوٹن ہن دوش پانس بگن مکھائی نسکوش ہن محتاج پروردگار تائیسان میسان سری مسلمان انسان سان مال ماج انسان سری مسلمان کرنی اتندر بات چڑھ کر حس میں انش کوشش کامن ساس کامن پانس ست کامن دا ساس کامن پانس ست سری مسلمان کر یت مز حس میں انش کوشش بہما بیتی کی انتن منٹر آج اس میں بڑ پروگرام یہ مد شریف صدر مگر میں چھو تنگ پر پڑھن تھد بے نکاح سوس ختن سویتی لہدا کر بہ پانس ساس پانی محترم اللہ تعالی کر نیو نظران قبول دین دنیا کر نقابات خیر و عافیت صدر کر نیو جائے یم یت نہ شاسن تک نہ ش پانی ماون کرن پیش رب کر نیو رحم کرم صدر جائے پانی محترم دیوان اللہ کر نیو نظران قبول دین دنیا کر نقابات پانس ساس رب پانی محترم یہ نظران تی کرن قبول دین دنیا کر نقابات پانس دیوان پانی محترم یمن تی کرن اللہ تعالی دین دنیا آباد خیر و عافیت صدر شاہت ربی دوئی خر خطر رب کرنیمن خیر آپیت سندر جائے ہاتھ ربیون دوئی خر خطر رب کرنیمن تی رحم کرم سندر جائے اگر نمین کے نسوی تی آئیسی کنشی سکر صرف وعدہ یو دہی دوئی دی پندہ دوئی دی مگر نیمن کرن ہو سلاب زوئی رب کرنی خاللہ تعالی سندر بار لکڑ بچن ایک پانتا ربی رب العالمین کرنی ہم سن نظران کو بول رب العالمین کرنی اس خیر آپیت سندر جائے اک بچی چو بیمار امشی رابیہ شبیر ہم سوز بز یہ چھو بگوار تو بارا بگوار تو امیس کیا آئیسی اتندر دینوک جذب یہ جامع حلید اس پلوام شو بناونا آمد اللہ تعالیٰ کرنیو تو مولیز دعائی مغفرت جنت الفردوس سندر کرنے جائے اللہ تعالیٰ کرنے کروٹ کروٹ جنت سندر جائے تات مجید شریف پسٹی کرس پوست ربی دیوان پانی محترم یہ تھی پر شروعات میں دیز دیمن تجویز میں دو مغ یہ تیتو حلق شو مکمی جمعیات چو تو اینیو اخد بگوار پانین اولادن شامن سوتراون پانس ربی دہ ربی سوتراون بگواری اندر اور ام سات ایسی گھڑنک اجتماع کر ام تیم بگوار آئی اندر باقی پانس آئی اندر اللہ تعالیٰ سن کرم تفادل اس گھڑنک سے اجتماع اندر گئی تروہ لچ ربی تیمن جبا شروعات اس یمیس یمین بچی میں جگر کس اللہ تعالی بنن سپنن والدین ہند چشمن ہو شہجار ام سن زری کرن امت اس خیر عطا لیکن صلی اللہ تعالی کام یہ بیت کام رنی سید مال عمل رب العالمین کے نخرہ مقرم سندر